اڄ اسان لطيف سرڪار بابت گفتگو ڪنداسين ۽ سندس بيت پڙهنداسين. جي تبريز اوهان ڪهڙو بيت ٻڌائيندو؟ پاڻهي پسي پاڻ کي، پاڻهي محبوب، پاڻهي خلقي خوب، پاڻهي تاري ٿي. الله ڏاهي مٿي، ڏاهيون ڏک ڏسن. الله ڏاهي مٿيان، ڏاهيون ڏک ڏسن. مون سين منڪرين، ڀورائيء ۾ ڀال. الله کل جيئن ٻڌي جتي من ۾، اسان آهي ٻين جي سهڻي سهڻا ڪوئي نه ساڙي ايڏي سهڻي. جيڏو تنهنجو نانء، ٻاجهه ٻيو ڏانء مڱان، ريء ٿنڀين ريء ٿوڻي، تون ڇپر تون ڇانء، آئون پوڄاڙو آن، مون کي معلوم سڀ تان. اول الله عليم، اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آهه قدير، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. ڪالهه ڪڏهن سو ڪاپڙي، بابو ڀيڪاري. سامي سيلو سر تي، مالا موچاري. ڏيئي ڏيکاري، ڦٽي دل فقير. سوئي راهه رد ڪري، سوئي رهنماء. سوئي راهه رد ڪري، سوئي رهنماء. وتعز من تشاء وتذل من تشاء. اگهائي سگها ٿيا ڏي ويٺا وٽ ويڄن تحصيل طبيبن ڄيٺي خون چڱا ٿيا. مديني جا گهوٽ سڻ منهنجا سڏڙا ڪج محمد موٽ عاصي تنهنجي عاصي. ٻاهر ٻولي هنج جي، ٻاهر ٻولي هنج جي، اندر ڪارو ڪانء، اهڙو ٿڌو ٿانء، ڀڃي سون ڀورا ٿي. ڪالهه ڪڏهن سو ڪاپڙي، جهڙو ماهه منير، فيض، فراق، فقير، جوڳي جاڳائي. کوڙي ڪتابن ۾ حرف مڙوئي هي. کوڙي ڪتابن ۾ حرف مڙوئي هي، جي تون نظر نيڪ ته بسم الله ئي بس. اوگڻ ڪري اپار، تو در عارف تاثرا، جيئن تون رسڻ سنديون روح ۾، تيئن مون ڀيڻي ناهي ڀتار، سائينء لڳ سدا، ويٺو وڌايون وير. مديني جا شاهه سڻ منهنجا سڏڙا، ڪارڻ لڳ الله سوگهو رکج سير. کر جا کڏ کڻي، کر جا کڏ کڻي پوڻ ڪارڻ پرينء جي، تنهن ۾ پاڻ پئي غيبتي غار ٿي. ڪالهه ڪڏهن سو ڪاپڙي، پرهي سج کا پوء، پسو سو سيج چئي، رت ور نه روئي. اسو سون ساميء جي. اسو سو ساميء جي، رت ور نه روئي، جي مون عمر جي پوء، ته موٽڻ تن مس ٿي. محرم موٽي آ ايو، آيا تا نه امام. محرم موٽي آ ايو، آيا تا نه امام، مديني جا ڄام، مولا مديني جا ڄام. الست بربڪم جڏهن ڪن پيو قالو بليٰ قلب سين تڏهن تت چيو تهين وير ڪيو وچن ويڙهيچن سين. مديني جا شير سڻ منهنجا سڏڙا هر مبارڪ پير عاصي تنهنجي عاصي. کر جا کڏ کئي کر جا کڏ کئي پاڻ ڪارڻ پرينء جي تنهن ۾ پاڻ پئي غيبتي غار ٿي. سال گڏي سو ڪاپڙي، بابو بان ڀري، سائي سال ڪلهي ۾، سامي سون سنڌي، خبر ڏيئي کري، مومل جي مجازي. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهڙو يزيد سامهون جنبي جوڙيائون، منهن نه موڙيائون، پسي تاء ترار جو. ڪڏهن ٿيجي ڪن ٿي، ڪڏهن ٿيجي وات، ڪڏهن ٿيجي ڪات، ڪڏهن ٿيجي بک. ڪڏهن پئجي ڪن ٿي، ڪڏهن. پئجي ڪن ٿي، ڪڏهن ٿيجي وات، ڪڏهن ٿيجي ڪات، ڪڏهن ٿيجي بک. تون سپڙ، آئون سيڪڙو، تون ڏاتار، آئون ڏڍ، سڻي تنهنجي سڏ، کلي پاتم ڏينهن. جڏهان پر ٿيان، جڏهان پر ٿيان، ساڃاهه سپرين سين، تڏهان پر تر جيترو ويل م وسريان، اندر روح رهيان، سڄڻ اوتا ٻڌي. جهڙا گل گلاب جا، تهڙا مٿن ويس، چوٽا تيل چنبيليا، ها ها هو هميش، پسو سو سيد چئي، نيهن اچڻ نيش، لالڻ جي لبيس، عطر عقل نه وجهي. ڪامل ڪربلا ۾ آيا سيد شير. ڪامل ڪربلا ۾ آيا سيد شير. ماري مصرين سين ڍونڍ ڪيائون ڍير. دالياوت دلير پسي حملو مير حسين. ڏٺي ڄيري سامونڊن سڙي سنباهيا. وجهيو ور ونجهه کي روئي وڻجاري. ماريندي ماري پرين سور پرين جا. ات ڪرتت وارا ڪيترا، ڪرت ڪبو ڪو، جيڪو بندو ڪم ڪري سو مڙيو ئي ڏوهه، تون پارس، آئون لوهه، جي سهين ته سون ٿئي. جي سڃي تان سون ٿئي، واه. جان جان پسين پاڻ کي، جان جان پسين پاڻ کي، تان تان ناهه نماز، سڀ وڃائي ساز، تنهان پوء تڪبير ٿئي. نڪا ڪن فايا ڪن هئي، نڪو لنگ لهام، بڻيو نه بت ۾، ايان ڪي آدم، آئون تهين سين سنگ، اها سڃائي سو. مون توهين سين سنگ، اها سڃائي سو. واه. ڪڙو منجهه ڪڙي جيئن لوهار لپيٽيو. ڪڙو منجهه ڪڙي جيئن لوهار لپيٽيو، منهنجو جيء جڙي سپريان سوگهو ڪيو. ناز منجهاران نڪري جڏهن پرين ڪري ٿو. پنڌ. هونئن پڻ بسم الله چئي راهه چمي ٿي رند. اڀيون گهڻي ادب سين، حورون حيرت هنڌ، سائينء جو سوڳنڌ، ساجن سڀان سهڻو. موت موسيٰ جهڙو، سيرت ۾ شيطاني، بازي بيراني، ڪڏهين ڪونه ڇڏي. جانجان پسين پاڻ کي، جانجان پسين پاڻ کي، تان تان ناهي سجود، وڃائي وجود، تنهان پوء تڪبير چوي. ڪاري رات اڇو ڏينهن اي صفتا نور، ڪاري رات اڇو ڏينهن اي صفتا نور، جتي پرين حضور، تتي رنگ نظور. چڱا ڪن چڱايون مٺايون مڍن، چڱا ڪن چڱايون مٺايون مڍن، جو وڙ جڙي جنسي سو وڙ سيئي ڪن. واه سجاد واه. تون سپڙ آئون سيڪڙو، تون ڏاتار آئون ڏوهه، تون پارس آئون لوهه، جي سڃ ته سون ٿيون. مون ته موسيٰ جهڙو، عادت ۾ ابليس، اهڙو خام خبيث، ڪڏهين ڪو نه ڇڏيندو. سهسين سجن اڀري، سهسين سجن اڀري، 84 چنڊن، بالله ري پيرن، سڀ اونداهي ڀانئيان. مير مدينيان نڪري، رڙيا مٿي رند، گهوڙا تن گهوٽن جا، پريا مٿي پنڌ، جتي رهيا راتڙي، سي سوهارا هنڌ، ڪلا ڪرانگر ڪنڌ، جهرن جهنجهارن. ڪنڊا مون پيرن ۾، توڙي لک لڳن. ڪنڊا مون پيرن ۾، توڙي لک لڳن. آڱو رانگ اٺي نه مڙي، ڇپون پير جن. ڏيندي ڏانء پيرن، جتي جاد نه پائيين. نئون نياپو آ اهو، راڻي ملا رات. لڌيسون لطيف جي، لڌيسون لطيف جي، ڪنان دا ڪردار، ڪهڙي پڇون ذات، جي آيا سي رات. سونهن ويائين سومرا، ميرو منهن ٿيم، وڃڻ تت پيم، جت هلڻ ناهه حسن. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. پاڻي جل جلالو، پاڻي پاڻ جمال، پاڻي صورت پرينء جي، پاڻي حسن ڪمال، پاڻي پير مريد ٿئي، پاڻي پاڻ خيال، سڀ سڀوئي حال، منهنجا هي معلوم. روزا نمازون حج اهو پڻ چڱو ڪم، ڪوهه ٻيو ڪو فهم، جنهن سان پسجي پرين. سونهن ويائين سومرا، سکر جهڙي سونهن، دل ۾ دکي دونهن، منهنجو منهن ميرو ٿيو. ڏٺو محرم ماهه، ڏٺو محرم ماهه، سنڪو شهزادن ٿيو، ڄاڻي هيڪ الله، پاڻ وڻندي جاء. ڪجهه ٻيا بيت به ٻڌايان ٿو. چوتو الله هيڪڙو، واهي بي وسار، تن ۾ تند تنهوار، سدا سپريء ٿي. وحده لا شريڪ له اي هيڪڙائي حق، اي هيڪڙائي حق، ٻيائي کي ٻک، هن وڌو سي ورثي اک. قسمت قيد ڪيا سنات ڪير اچي هن ڪوٽ ۾، ونحن اقرب اليه من حبل الوريد، وطن آئون ويندياس، ماروئڙن کي ملنداس، ڪوٺون ڇڏي ڪڏهن. ڪڪر منجهه ڪپار، ڪڪر منجهه ڪپار، جھڙ نيڻون نه لهي، جهڙا منهنجا سپرين، تهڙا ميگهه ملهار، کڻ اکيون کليا، ته وڃن سور سنڌا تي. وحده لا شريڪ له، ٻڌئي نه ٻوڙا، ڪي تون ڪني نه سوا، جي گهر ته اندر گهوڙا، ڳاڙيندي ڳوڙها، جت شاعر ٿيندي سامهون. ساڳيا اٺ، ساڳيا اوٺي. ساڳيا اٺ، ساڳيا اوٺي، ساڳي اٺن مٿان اوڙ. واه واه سجاده واه ساڳيا اٺ ساڳيا اوٺي ساڳي اٺن اوڳ ڀيري ڀيري ڀوڳ. ڀينر هن ڀنڀور. سهيل توهان ٻڌايو. ساڳيا اٺ ساڳيا اوٺي، ساڳيا اٺ ساڳيا اوٺي، ساڳي اٺن اوڳ، ڀيري ڀيري ڀوڳ، ڀينر هن ڀنڀور. سونهن آهن سومرا، عمر اٿس سير، مارون منجهه ملير، مون سين هت هيئن. مون سين هتي هيئن ٿئي. پتنگن پهه ڪيو، پتنگن پهه ڪيو، مڙيا مٿي مچ، پسي لهسن لچيا، سڙيا مٿي سچ، سندا ڳچيون ڳچ، ويچارن وڃايا. جا ڀون پيري مون، سا ڀون مٿي سڄڻين، ڍنگ لٽوا ڌوڙ ۾، اڀي ڏٺاسون، ڏينهن ميڙوئي ڏون، اٿي ڳوٺ لطيف. ڪنڊا مون پيرن ۾، توڻي لک لڳن. ڪنڊا مون پيرن ۾، توڻي لک لڳن. آڱر آڱوٺي نه مڙي، ڇپون پير ڇنن. ويندي ڏانهن پرين، جتي جات نه پاهن. مومل ناهي مينڌرو، مومل ناهي مينڌرو، توڻي منجهه نصيب، مون کي منهن بير، طعنو ئي تنهنجو. طعنو ئي ڪاڪ ڪڙي وڻ هئا، ڪاڪ ڪڙي وڻ هئا، لوٺو لڊاڻو. ڪاڪ ڪڙي وڻ ويا. ڪاڪ ڪڙي وڻ ويا، لوٺو لڊاڻو، تو پڄاڻا سپرين، آتڻ اجهاڻو، مئين سين ماڻهو، ناهي مناسب مينڌرا. چئو تون الله هيڪڙو، ٻي وائي وساري ڇڏ، اوتان تون سين گڏ، سڄڻ ساهه پساهه. آهي گهڻو. آهي گهڻو اڳن جو، ترس طبيبن، ڪيو وس ويڄن، ته ڪريري ڪين ٿي. داغ تنهنجو دانهن مان، مارين معذورين، سائين ڪارڻ سپرين، وڃ ملورين، آئون تون حضورين، مڙيو وجهان مچ ۾. مڙيو وجهان مچ ۾. مڪمل شاباس. توهان کي ياد آهي يا ٻڌايو. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي، ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي، تون تني سي ڪٽ اوڏاري پکڙا. ويٺي جني وٽ ڏکندو ڏاڍو ٿئي، ويٺي جني وٽ ڏکندو ڏاڍو ٿئي، سا مجلسي مٽ جي حاصل هجي هزار ڏينهن. ڪڪر منجهه ڪپار، ڪڪر منجهه ڪپار، جھڙ نيڻون نه لهي، جهڙا منهنجا سپرين، تهڙا ميگهه ملار، کڻ اکيون کل يار، وڃ نه سور. ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، اسان تنهنجا تابع، تون اسان جو شاهه، هيڪڙ هيڏي آ ته تخت تابع تون ئي. نئون نياپو آيو راڻي ملا رات. نئون نياپو آيو راڻي ملا رات، لڌي سون لطيف چئي ڪنان ڏاتر ڏات، ڪهڙي پڇين ذات جي آيا سي اڳي. ڪربلا جي پڙ ۾ اهل بيت آيا. ڪربلا جي پڙ ۾ اهل بيت آيا، ماري مصرين سين تن ڪافر ڪنبايا، سچ ته بيبيء ڄايا هاڙا سورج. بيشڪ بيشڪ سچ ته بيبيء ڄايا. پڙاڏو سو سڏ ورواهي جو جي لهي، هئا اڳي ئي گڏ ٻڌڻ ۾ ٻڌ ٿيا. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون، منهن نه موڙيائون پسي تاء ترار جو. ڪربلا جي پڙ ۾ آيا سيد شير. سک سکائڻ سک، سک نه آهي سٿري، لڪ لڪوٽي لڪ ته ڪرين خبر نه. واه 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 اڙي تبريز واه. ڪربلا جي پڙ ۾ آيا سيد شير، ماري مصرين سين ڍونڍ ڪيائون the, پر دهليا ات دلير، پسي حملو مير حسين تي. جيڪي منجهه جهان سو تاري تنگي تنهنجي، لطف اچي لطيف چئي، تو وٽ ڪمي ڪان. واه شبير واه. ڪو ڦيرو ڪج فضل جو، جڏهان ڪر ٿيان ۾. جڏهان ڪر ٿيان، ساڃاهه سپرين سين، تڏهان ڪر تر جيترو، ڏيڍ نه وسريان، اندر روح رهيان، سڄڻ وتا جي. وحده جي وڍياء، بالله اڌ ٿيا، محمد رسول چئي، مسلمان ٿيا، عاشق عبداللطيف چئي، انهيء پهه پيا، اعلان ڌڻي جي وحدت جو. مهرباني. ڪڙو منجهه ڪري جي لوهار لپيٽيو، منهنجو جيء جڙي سپريان سوگهو ڪيو مهرباني. ڇا پيارا وارو توهان مان ڪنهن کي شاهه جا ياد آهن بيت؟ اٿي بيهو ٿورو تيز ٻڌايو ڏاڙهيان. ساسي سڄن اڀري 84 چنڊن، ساسي سڄن اڀري 84 چنڊن، بلا بيبرن سڀ اونداهي پائن. رميز اوهان ٻڌايو. پرين جي پرديس ۾، تن جي ڪانگ ڪج خبر ته ٺيڪ آ ٻڌايو. پرين جي پرديس ۾، تن جي ڪانگ ڪج خبر ته سڀ مڙهايان سون سين پکي تنهنجا پر، گهمي مٿان گهر ڏج پارانبا پرين کي. اڇا توهان ٻڌايو پارس. وحده لا شريڪ له اي هيڪڙائي حق. وحده لا شريڪ له اي هيڪڙائي حق. ڏياري کي پکي جي وڌو سي وسير. مدثر اوهان ٻڌايو. ٻاهر ٻولي هنڌ جي اندر ڪارو ڪانء کڙو ٽڪو ڪانء وڃي چڱو ڪران. شاباس ويري گڊ ٻيو ڪو ٻار آهي بابا. منهن ته موسيٰ جهڙو، منهن ته موسيٰ جهڙو، اندر ۾ ابليس، اهڙو خام خبيث، ڪڍي ڪوهه نه ڇڏي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين قائم آهي غني، والي واحد وحده رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، ڪئي ڪم سين ڪري پاڻ ڪڻي، ٽوڙون جو گناهه. ستا اٿي جاڳ. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪج ايتري، سلطاني سهاڳ، ننڊ ڪجي ڪني. توهان ٻڌايو ثانيه. سوئي جا حد پري، سوئي رهنما، حق عز حق شان حق جلال. زبردست شاباس. سفر ٻڌائيندو سفر بلوچ سفر ٻڌائيندو سفر ٻڌايو. صاحب تنهنجي صاحبي عجب ڏٺي سونهن. واه. بند ٻوڙي پاتال ۾ پهڻ تائين دونهن، جيڪر اچي مون ته ميري ۽ ماڻهو. زبردست ٻڌايو توحيد. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهڙو يزيد سامهون جنبي جوڙيائون، مون نه موڙيائون پسي تاء ترار. زبردست ويري گڊ شاباس جيئي لطيف جيئي سنڌي ٻولي ٻڌايو پارس. راڳ مجارا نڪري جڏهن پير ڪري ٿو پنڌ، راڳ مجارا نڪري جڏهن پير ڪري ٿو پنڌ، ڀونء پڻ بسم الله چئي راهه ڇڏي ٿي. ادب سين. محرم موٽي آيو، آيا تان امام. محرم موٽي آيو، آيا تان امام. مديني جا ڄام، مولا مون کي ڏي. اکر پڙ الف جو ٻيا ورق سڀ وسار. اکر پڙ الف جو ٻيا ورق سڀ وسار. اندر تون يار پنا پڙهندي ڪيترا.